Parler avec aisance. Bon, en fait, je souffre moi aussi de ce problème, la peur de prendre la parole en public. Et c'est très dévalorisant, car ce ne sont pas toujours les idées qui manquent, mais le cœur qui bat trop fort et qui a un impact visible sur la voix. Quand je parle en public, je ne parle pas d'une assemblée générale ou quelque chose comme ça, où il faudra prendre peut-être un micro. Non, des fois rien qu'à une petite réunion entre connaissances, où l'on devra s'exprimer à tour de rôle. C'est le calvaire. Je fais semblant souvent de recevoir un appel téléphonique urgent pour quitter la réunion. Le souci, je suis sûr que mes amis savent bien, c'est un appel simulé, même ils ne me le disent pas. C'est une timidité accrue. C'est le fait d'être enfermé tout le temps et de ne jamais participer à une conversation en groupe. Quoi qu'il en soit, c'est un problème gênant qui vous coupera les ailes toute votre vie, vous empêcher de vous afficher au devant de la scène et de proposer vos idées. Les emplois que vous rêviez depuis tout petit et dont vous avez toutes les compétences requises vous passeront entre les doigts. C'est frustrant. J'aurais même aimé que ce soit une maladie, au moins espérer guérir un jour. Mais lorsque le médecin vous dit qu'il faut juste s'entraîner, vous n'avez rien, c'est le monde qui s'écroule. La peur de vivre éternellement avec cette peur devient plus grande que la peur elle-même. Donc, les amis, pour commencer, essayez d'abord de connaître la cause, car on ne battra l'ennemi que si on le connaît. Ensuite, il faut savoir qu'on ne saura jamais nager si on ne se décide pas à plonger dans l'eau. Parlez avec aisance. تحدث بكل طلاقة. L'aisance وهي الطلاقة. Bon, en fait, je souffre moi aussi de ce problème. Bon, يعني وهي بحال تقولوا بالدارجة المهم راه حتى أنا en fait moi aussi حتى أنا je souffre حتى أنا تنعاني من نفس المشكل. Je souffre moi aussi de ce problème. La peur de prendre la parole en public. يعني حتى أنا تنعاني من نفس المشكل وهو يعني الخوف من التحدث أمام الجمهور أو أمام الملأ أو أمام الناس. Et c'est très dévalorisant. يعني وهذا تنتقص من القيمة ديالي. dévalorisant بمعنى تيطيح ليا من القيمة ديالي. وهي عكس ديال valorisant بمعنى تعطي واحد القيمة. ملي تنقولوا dévalorisant يعني تيطيح القيمة ديالك. Car ce ne sont pas toujours les idées qui manquent. حيت يعني وعلاش تيبقى فيك الحال حيت ماشي les idées ماشي الأفكار اللي تتنقصك. ولكن ما عندكش ديك الشجاعة باش تهضر قدام الناس. Car ce ne sont pas toujours les idées qui manquent. Les idées qui manquent يعني ماشي الأفكار اللي تتنقصني. عندي أفكار ولكن ما تنقدرش نعبر على ديك الأفكار. Mais le cœur qui bat trop fort. ولكن يعني انت تجيك يعني انت تهضر قدام الناس تيجيني هذه الحالة ديال لو كور يعني القلب ديالي تيبدا يضرب بالجهد. Qui bat trop fort, qui bat يعني تضرب trop fort بالجهد et qui a un impact visible sur le voix وتعطي واحد التأثير يعني يرى بالعين يعني visible يعني تأثير يرى يعني تأثير تيبان فوالا تنقولوا تيبان في الصوت ديالي يعني تيبدا الصوت ديالك نوعا ما تيحس بحال تيترعد او هاتي. Quand je parle en public يعني من تنهضر على هذه المسألة ديال التحدث أمام الناس يعني je parle pas d'une assemblée générale ou quelque chose comme ça يعني أنا je parle pas d'une assemblée générale يعني أنا ما تنهضرش أنا على مثلا تنكون مثلا شي اجتماع assemblée يعني واحد الاجتماع يعني عام ما تنهضرش على هاد الاجتماعات الكبيرة وكذا لا يعني
وللاشاره بعدا في هذا يعني هذه القصه او هذه يعني راه مكتوبه بالعاميه الفرنسيه، اي اللغه الشفهيه المتداوله في الحياه اليوميه. بون اون كونتينيو. يعني انا ما تنهضرش على اون اسامبلي جينيرال، ما تنهضرش على واحد الاجتماع عام وخاصني نشد الميكرو باش نهضر او quelque chose comme ça او شي حاجه بحال هذا الشكل. او il faudra prendre peut-être un micro، يعني واللي خاصك تشد فيها الميكرو باش تهضر. لا انا ما تنهضرش على هادشي. نون نون لا، دي فوا rien qu'à une petite réunion entre connaissances. يعني هذا هو تيهضر في هذا الشخص هذا تيهضر ماشي على دوك الاجتماعات، تيهضر غير ملي تيكون مع صحابو انتر كونيسونس، مع المعارف ديالو، ملي تيكون دايرين واحد الجلسه او يعني مجموعين مع الصحاب ديالو، ما تيقدرش يهضر قدامهم، يعني عنده داك الخوف باش يعبر على الفكره ديالو ويهضر امام اصحابه. فوالا يعني هذه المساله عنده هو يعني هذا المرض او هذه الحاله ديالو جد صعيبه. Quand une petite réunion entre connaissances où l'on devra s'exprimer à tour de rôle. يعني تيهضر هو هنايا تيقول لك انا ما تنقدرش نعبر على الراي ديالي يعني à tour de rôle، يعني مثلا تنكون جالسين يعني اتور دو رول بمعنى كلها النوبه ديالو، يعني اتور دو رول كلها الدور ديالو. انا ملي تجي الدور ديالي باش نهضر ما تقدرش نهضر. سي لو كالفير، سي لو كالفير، يعني وهذا هو المشكل، هذا هو العذاب. سي لو كالفير، هذا هو العذاب، يعني هذا هو المعنى، هذا هو يعني الكلمه الصحيحه. Je fais semblant souvent de recevoir un appel téléphonique urgent pour quitter la réunion. وتندير بحال je fais semblant، وتندير بحال اللي جاني واحد التليفون مستعجل وتنسلت. فوالا pour quitter la réunion، تندير بحال اللي جاني واحد التليفون وتنسلت باش ما يهضرش قدام الناس. فوالا je fais semblant يعني اتظاهر souvent غالبا de recevoir، أتظاهر بأنني تلقيت مكالمة هاتفية مستعجلة، un appel téléphonique urgent باش pour quitter la réunion، باش نخوي وباش نسلت في حالتي وما نبقاش مع أصحابي. Le souci, je suis sûr que mes amis savent bien c'est un appel simulé, même ils me le disent pas. Le souci واللي تيبقى في الحال او يعني وما يؤلمني هو ان الاصدقاء ديالي يعني راهم متاكدين ils sont sûrs، يعني او انا جو سوي سور، انا متاكد بان الاصدقاء ديالي عارفين هادشي وتحسوا بيا بانني تندير هاد لابيل سيمولي، يعني فقط يعني سيمولي يعني نوع من يعني هذا تنبغي نمثل عليهم. سيمولي يعني ماشي حقيقي، انت بغينا غير تنتظاهر بهذا لابيل وبهذه المكالمه غير باش نسلت، يعني هما عارفين هادشي. وهادشي علاش انا تيبقى فيا الحال ميم إل مو لو ديس با، ولكن ما تيبغيوش يقولوا لي هادشي يعني باش ما يحرجونيش. سي اون تيميديتي اكرو، يعني عندي خجل زايد بزاف. اكرو بمعنى زائد بزاف، زايد بزاف. C'est le fait d'être enfermé tout le temps et de ne jamais participer à une conversation en groupe. يعني سي لو فات ديتر انفيرمي، تنبقى دائما يعني بسبب هذه الحاجات تنبقى دائما معزول ودائما منكامش ودائما منغالق ومقوقع على نفسي، منغالق على نفسي. ديتر انفيرمي يعني مسدود ومنغالق على نفسي تو لو طون، يعني في كاع الاوقات. et de ne jamais participer، وما تنشاركش ابدا ولا اشارك ابدا في المحادثات مع الاصدقاء. يعني je ne participe jamais à une conversation en groupe، يعني la conversation en groupe يعني وهي المحادثة أمام يعني مع مجموعة الأصدقاء. quoi qu'il en soit c'est un problème gênant، وكيف ما كان الحال quoi qu'il en soit كيف ما كان الحال هذا مشكل كبير ومشكل مزعج. c'est un problème gênant qui vous coupera les ailes toute votre vie، اللي تيهرس لك الجناح ديالك. فوالا بهذا المعنى، او اللي تيهرسك. فوالا يعني ما تيخليكش تطلع، ما تيخليكش تطير، ما تيخليكش تهز الراس. qui vous coupera les ailes يعني تيهرس لك الجناح ديالك، ما تيخليكش انت تزيد.
toute votre vie يعني في الحياة ديالك كاملة. Vous empêchez de vous afficher au devant de la scène. وما تيخليكش انت تبان قدام الناس، انت تكون في الواجهة. De vous afficher au devant de la scène. انت ما تيخليكش هذا الخجل، ما تيخليكش انت تكون في الواجهة. يعني هذوما يعني هذا يعني المعنى المقابل لهاد المعاني ولهاد الكلمات. ما تيخليكش تكون في الواجهة. يعني داك الشيء علاش انا تنبغي نشرح باللغه الدارجه باش يكون الميساج تيوصل 100%. يعني كما قلنا vous empêchez de vous afficher الخجل تيمنعك وتيحبسك. vous empêchez de vous afficher au devant de la scène. يعني ما تيخليكش يعني au devant de la scène يعني في يعني au devant la scène وهي الخشبه ياك au devant يعني تكون انت في القدام ديال الخشبه. بحيث نقولوا بالدارجه تنقولوا ما تيخليكش انت تبان في القدام او فوالا. et de proposer vos idées وما تيخليكش هذا الخجل انت تقترح وتعطي الراي ديالك وتقترح الافكار ديالك. les emplois que vous rêviez depuis tout petit et dont vous avez toutes les compétences requises وحتى دوك الاعمال اللي كنتي تتحلم بهم والوظائف اللي كنتي تتحلم بهم que vous rêviez اللي تتحلم بهم depuis اللي تتحلم بهم منذ طفولتك ومنذ نعومة اظافرك. يعني حتى دوك الاحلام اللي كنتي ودوك الوظائف اللي كنتي دايرها في الذهن ديالك وفي الخيال ديالك et dont vous avez toutes les compétences requises واللي عندك القدرات باش ديرهم وعندك داك يعني القدره باش دير هذا العمل لي كومبيتونس ريكيز vous passeront entre les doigts. ولكن بسبب هذا الخجل ما تيخليكش تخدم داك الخدامين اللي تتحلم بهم. يعني vous passeront entre les doigts يعني هذه الخدمه يعني تضيع من يديك. فوالا سي فرسترون يعني هذا هو المشكل و يعني سي فرسترون يعني العذاب يعني هذا عذاب frustrant يعني مؤلم. J'aurais même aimé que ce soit une maladie au moins espérer guérir un jour. وهذا الشخص هذا تيتمنى j'aurais même aimé وكنت نتمنى كاع تكون هذا الخجل يكون مرض عضوي او موان على الاقل نتمنى انه يبرى واحد النهار au moins espérer guérir un jour. Mais lorsque le médecin vous dit qu'il faut juste s'entraîner ولكن يقول لك الطبيب راه خاصك تدرب وخاصك تخالط الناس وتدرب vous n'avez rien راه ما عندك والو c'est le monde qui s'écroule. يعني تنحس بان العالم qui s'écroule يعني العالم ينهار امامي c'est le monde qui s'écroule. Donc les amis, pour commencer essayez d'abord de connaître la cause. يعني فهنا تيقول واحد النصيحه للاصدقاء ويعني دونك لي زامي يعني باش نبداو وباش نعالجوا هذا المشكل essayez d'abord de connaître la cause. يعني نعرفوا سبب المشكل منين جاي. essayez d'abord de connaître la cause هو السبب car on ne battra l'ennemi que si on le connaît. يعني ما يمكنليناش نحاربوا واحد العدو إلا حتى نكونوا تنعرفوه. on ne battra l'ennemi ما تنحاربوش واحد العدو يعني غير ظاهر مجهول. يعني تنحاربوا واحد العدو اللي باين que si on le connaît وتنعرفوه. Ensuite, il faut savoir qu'on ne saura jamais nager si on se décide pas à plonger dans l'eau. ومن بعد خصنا نعرفوا باننا on ne saura jamais nager ما يمكنليناش نتعلموا العومان. on ne saura jamais nager ما يمكنليناش نتعلموا العومان يا ما تلاحيناش في الماء. فوالا si on se décide pas à plonger dans l'eau يعني خصنا نتلاحوا باش نتعلموا العومان. كذلك في الخجل خصنا نورطوا نفسنا ونتلاحوا ونزعموا باش نعالجوا الخجل.